تے جیڑھا اڳوں مکان ہے تاں اتھیں بیوٹی پارلر بݨیا کھڑے۔ اتھیں بیوٹی پارلر کھولی پئی تکڑی پئی۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں مانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ تے جیویں ہر دعا تہاݙے واسطے ہر ویڈیو وچ منگدے ہیں، ودھ دعا منگدے ہیں، اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک نبی پیارے دے صدقے تے ڈھیر سارے خوش عطا فرماوے۔ اے میری ملیر بیوٹی پارلر کھولی پئی ہے، اے ݙیہدے پئے وے۔ ݙو ڳلیاں لڳدیاں نی کوں، ہک ڳلی پتل روڈ والی لڳدی ہے تے ہک ایݙو لڳدی ہے، اے پٹرول پمپ والی۔ تے اڄ اساں ویندے پئے ہیں دربار تے۔ دربار تے کیوں ویندے پئے ہیں، او وی تہاکوں ݙسیندے ہیں۔ دربار دے وچ ٻہہ کے ولا تہاکوں ݙسیسوں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ میرے نال میری چھوٹی گڑیا ہی نال ہے تے میرے نال میری ہمشیرہ وی نال ہے، او وی کٹھے ویندے پئے سے۔ اساں ہݨ ڳلی چ ٹردے ویندے ہیں پیدل، ولا اڳوں رکشے تے ٻہسوں، رکشے تے ٻہہ کے ولا اساں داریاں دی پناہ ویسوں۔ اساں کوٹ ادو کولوں چڑھیے سے، ہݨ اتھاں آئے کھڑے سے نہریں دے اتے۔ ایݙو میݙا فیضو آوݨا ہئی۔ او سائیکل کھڑیندا پیا، سائیکل کھڑا گھنے ولا کٹھے ڄلسوں۔ اوندی انتظار ٻیٹھے کھڑے ہیں۔ اے ودے نے فیضو۔ آ ڳئے۔ انتظار کرو، 5 منٹ، 10 منٹ کھڑا رہ ڳئے۔ انتظار رکشے والا۔ آ تاں ڳئے ہیں۔ ان شاء اللہ تعالیٰ۔ دارِ دین پناہ آ ڳئے۔ ہݨ اساں اتھوں لہسوں، دربار دے وچ ویسوں، دربار دا وزٹ کرویسوں۔ تہاکوں دربار پوری ݙکھیسوں تے اے وی ݙسیسوں دربار تے کیوں ڳئے ہیں، ایندی کیا وجوہات ہے۔ اساں ہݨ دربار دے بالکل قریب آ ڳئے ہیں۔ بݨدی پئی ہے شاید دربار، ہے نا؟ دربار بݨدی پئی ہے، میں لڳدے۔ پراݨی جو تھی ڳئی کافی ساری سیلاب دے وچ۔ السلام علیکم۔ اے میکوں لڳدے زیر تعمیر تھیندی پئی ہے۔ اے بݨیندے پئن ولا ایکوں۔ ماشاءاللہ۔ ایݙو عورتاں کھڑیاں تھیاں، عورتاں لنگھ ونڄن تاں ولا تہاکوں وزٹ کر کے ݙکھینے۔ مٹھائی گھن آویں، ولا مٹھائی ونڈیسوں ہے۔ زیر تعمیر تھیندی پئی ہے۔ اے بݨیندے پئن ولا دوبارہ شاید۔ اے اساں نمک کھادے، تیل وغیرہ وی لائے۔ اے میݙی ہمشیرہ ہے شدی، اے وی لیندی پئی ہے۔ اللہ انہاں کوں شفا ݙیوے، میکوں وی شفا ݙیوے اللہ۔ تہاکوں ݙسینی آں بھئی اساں دربار تے اڄ ایسے تے میں حاضری اتھاں ضرور ݙیندی رہنی آں، او وی تہاکوں ݙسینی آں کیوں ݙیندی آں۔ اساں زیارت کر کے ہݨ ٻاہروں آئے ٻیٹھے سے۔ تہاکوں ݙسینی ہمی، شروعات کیتی ہمی ویڈیو دی، تہاکوں ݙسیا ہمی بھئی میں دائرے ویندی پئی ہاں۔ دائرے میں کیوں آندی ہاں؟ میری اے بیٹی ڄمی ہے تے تقریباً میں چالیسویں اچ اݙاں قبرستان اچ گزری ہمی تے اتھاں میکوں کوئی ٻچے چمبڑ ڳئے ہن۔ تے بڑی مشکلاں نال او ہٹ ڳئے ہن ہݨ، تے ہر 6 مہینے دے بعد میکوں زیارت کرݨی پوندی ہے۔ ہر 6 مہینے بعد اگر میں زیارت نہ کراں تاں میکوں ٻہوں تکلیف ݙیندن، میکوں ایجھا نقصان ݙیندن، یا میں لولھی لنگڑی تھی ٻاہندی ہاں۔ اتنا میکوں نقصان ݙیندن۔ میکوں ہر حال اچ 6 مہینے دے وچ میکوں زیارت کرݨی پوندی ہے ضروری۔ تے میں او زیارت کرݨ اڄ ہی ٻیٹھی ہاں۔ اڄ چوتھی پنجویں ݙینہوار تھی ڳئی ہے۔ میرا بی پی، بلڈ پریشر میرا بالکل ہائی ہئی، کہیں ویلے لو تھی ویندا ہئی، کہیں ویلے ہائی تھی ویندا ہئی۔ بس ایویں پہلے پہلے ایویں تھوڑا تھوڑا نظارے آندن، نظاریاں دے بعد تے میکوں ایسا جھٹکا ملدے جیندے نال میری شدید طبیعت خراب تھیندی ہے۔ پچھلے سال میں نہیں آئی، 6 مہینے زیارت نہیں کیتی تے پریشر کوکر پھٹیا ہئی تے جیندے نال میرا ہک بازو وی سڑ ڳیا ہئی تے ہک میری لت وی سڑ ڳئی ہئی۔ 2 مہینے میں کھٹڑے تے ٻہہ ڳئی۔ تے اوں بہتر ڳالھ اے ہے تے اساں ہݨ ٹائم کولوں پہلے میں آنی آں زیارت اپݨی کر کے تے اپݨی زیارت کر کے اپݨے گھر ول وینے۔ اڄ موقع بݨے تے میں اپݨے گھر والے کوں آکھے، اپݨی باجی کوں وی آکھے، ایݙوں ٻیٹھن، اساں ٻیٹھے ہیں تلے ہݨ دربار دے وچ ٻیٹھے ہیں ٻاہروں۔ اے چائے ونڈیندا ودے فیضو۔ تے ہݨ میں زیارت کیتی ٻیٹھی ہاں۔ لازا اچ ٻہسوں، لازا اچ ٻہہ کے پچھے ہی ٻہسوں۔ کیا ہے؟ میں کہ آدھی جے میں ݙوہتری آئی ساݙے۔ میں جیڑھا تیرا گھوٹ بݨیا تھا، اوندا حصہ نہ ݙیواں؟ او ہاں، قبر اچ، قبر اچ بݨسی او۔ ارے ویلے واہیات ڳالھیں کرن ہے۔ مرے دربار اچ تے کوئی ایہہ ڳالھیں ہے۔ سݨا سئیں میرے ٻڈھے دے حال۔ دربار اچ کھڑ کے اوندا گھوٹ کوں لینا کرے۔ ایندے حال ہی نہیں۔ مردا ہی نہیں۔ ہر کوئی ایجھا گندا گندا ڳالھیں کریندے، حد کولوں زیادہ۔ نہ کہیں دے من اچ ہن، نہ کہیں دے چت اچ ہن۔ ہݨ ٻیٹھے چائے ونڈیندا ودے، اݙے عورتاں ٻیٹھے ہن، اݙے میں کیمرہ نہیں کر سڳدی۔ ایندے کولوں اتھیں جھلی ٻیٹھی ہاں۔ فیض ودے، مٹھائی شٹھائی ونڈیندا ودے۔ میں لازا اچ ٻہسوں۔ ولا جیڑھا اپݨا گھر روانہ تھیسوں۔ کوئی ٻالیں دیاں جتیاں شتیاں گھنݨیاں۔ جتیاں انہاں دے ٹٹیاں بھڄیاں جتیاں گھنݨیاں انہاں دیاں۔ تے ماہ نور فاطمہ وی آہدی کھڑی ہے، میکوں ہک سوٹ گھنا ݙے۔ ݙیہدے ہیں، اگر سستا مل ڳیا تاں گھنسوں، نہ تاں نہ گھنسوں، کائنا گھنسوں۔ ماہ نور، سوٹ ہووے؟ ہاں؟ سوٹ ہووے؟ لہنگا چولی گھن۔ توں گݙی گھن آئی ہے؟ ہاں۔ کتنے دی ملی ہے؟ ایہ فضول چیزاں، فضول چیزاں گھندی ہے چا، ایݙے، اے گڑیا چا گھندی سی۔ کہیں کم دی ہے سہی۔ گھندی آویں تاں پھر چنڳی تاں گھندی آویں۔ او ایویں کریندے۔ ہلکیاں چیزاں گھن لیندے، پچھے والا ٻال بھن سٹیندے۔ چنڳی تے گݙی گھن ݙیویں آ۔ امان تے رحمان دا۔ اچھا۔ ونڈا ہے شاید۔ ہاں، ونڈا ہے شاید۔ تھوڑا پرتے تھی ٻیٹھا کر، آہستہ آہستہ تے سرترا۔ کوئی پیر تک آ نہیں۔ نہ، نہ۔ سردان ہے تے سردان ہے۔ دربار دا حیا کیتا کر۔ دربار تے کیا ہے تے دربار تے؟ دربار تے گزال پئی اب میں کہاں ہے؟ ہاں۔ کافی سارا عورتاں آئیاں پن زیارت واسطے۔ تے اے زیر تعمیر تھیندی پئی ہے۔ ٻاہروں وی کم تھیندا پئے ایندا، اندروں وی کم تھیندا پئے دربار دا۔ ݙٹھا نہیں، سارا کم تھیندا پئے اندروں۔ کݙݨ دی شاید جو بݨ ڳئی ہے، پتہ نہیں کتنا سن اچ ہے۔ ایندا سن لکھیا کھڑا ہوسی کتھے، ہے نا؟ ݙیکھ آؤں تھیاں۔ لکھیا کھڑا تاں نوٹ کرینے، کتنی سن اچ بݨی ہوئی ہے۔ کݙوں بݨی ہے، سن اللہ ڄاݨے کݙوں ہے لکھا ہویا، پتہ نہیں۔ ماشاءاللہ، ٻہوں سوہݨی ہے دربار ہے۔ لیکن ہݨ ذری اے پراݨی تھی ڳئی ہے، زیر تعمیر کرانے پن۔ گیٹ دے اتے ہوسی۔ کیا؟ گیٹ دے اتے۔ گیٹ تے۔ اچھا، میں جݙاں ویسوں واپسی تاں، میں جݙاں ویسوں ول ݙیکھسوں بھئی کیڑھے سن اچ تعمیر تھئی۔ ساݙی ویڈیو دے نال رہوائے، ساݙی ویڈیو شروع کوں لائن تک ضرور ݙکھائے۔ ماہ نور فاطمہ گݙی گھنا ݙتی سی، کہیں کم دی کائنی سی گھنا ݙتی، چنڳی دا گھنا ݙتی۔ پیا کے جی سمجھ کرا۔ چنڳی چیز، ٻال کوں گھن کے، اے کتنے سو روپے دی ہے اس مطلب؟ کتنے دی ہے؟ 50 دی۔ 50 دی۔ 50 دی گݙی ݙیکھو۔ کھڑ اوندا سر تاں پرے کر۔ جیویں کم عقل پیو تے جیویں اولاد۔ قہوہ چنڳا ہوسی۔ چائے پی رہے ہیں۔ ول پیالی ساکوں وی ݙیو چا۔ اے تھوڑی کیوں ہے؟ میں تھوڑی آپ کرائی، اتنی ہے۔ ݙیکھو، ݙیکھو، بند۔ ہاں، اے میں بند نہیں کریندا، تساں پوری کرو۔ نہ، میں اونویں نہیں پیندی۔ نہ، بس میکوں تریہہ ہے یار۔ ایݙو ہک دروازہ ایݙو ہے، ہک دروازہ ایݙو ہے پیا۔ ایݙو۔ ایندے ݙو دروازے لڳے ہن۔ اُݙو وی ہے، لیکن او بند ہے اُݙو۔ ٻال کم کرݨ نہیں آندے۔ آؤ، چائے پیندے وے تاں میرے ویورز، آؤ پیو۔ چائے نہیں، قہوہ ہے پیا۔ قہوے والا بندہ ہے پیا پٹھان، اوندے کولوں ترائے پیالیاں گھدیاں سے، ذائقہ ݙیکھوں کیویں چنڳا ہے ذائقہ۔ ہاں، چنڳا ہے۔ ذائقہ صحیح ہے۔ نور توں پی۔ میں مٹھائی کھادی بیٹھی ہاں، میکوں ٻئی طرح لڳدا۔ نہ، میں تاں مٹھائی کھادی بیٹھی ہاں۔ ہک ݙو گھٹ دے بعد وت صحیح تھی ویندے۔ پی توں۔ اے ہݨ جیڑھا نا، اساں ہݨ اتھوں روانہ تھیندے پئے ہیں، ہݨ گھر ویندے پئے ہیں۔ لحظہ کھن ٻیٹھے ہیں، گھنٹہ کھن ٻیٹھے ہیں، ہݨ اساں واپسی ویندے پئے ہیں اپݨے گھر۔ فیضو کوں وی اٻاہل ہے اوں گھر دی، اتھاں کئی کم شم کرواوݨے سی وݙی رن نال۔ تے میکوں وی جلدی ہے، میں اپݨے ݙو ٻال اتھاں گھر کھڑا آئی ہاں، اتوار دی اتوار ہے، چھٹی ہے ٻالیں کوں۔ چھٹی ہوندی ہے تاں کوئی مسئلہ کائنی، اے سکول ہوندن تاں کوئی مسئلہ کائنی ہوندا، جیڑھے چھٹی دی ݙینہوار ہوندی ہے تاں ٻہوں شیطانیاں کرن تے اساں اتھوں جلدی ہے، نہ تاں لحظہ کھن ٻہوں آندی ہے۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔